سبحان الله. جيڪي شيون عقل کي چڪرائي ڇڏي. سبحان الله. عقل محو حيرت رهجي وڃي. سبحان الله. هڪڙي ولي سڳوري پنهنجي مريد کي ڪائنچ ڏني. بابا هي ته ڌوئي آ. هي ته ڌوئي آ. سبحان الله. ڪائنچ کڻي ٻاهر جو نڪتو. ها رات هجي، اڌ رات هجي، مينهن وسي پيو، ٻاهر مينهن جو هاسو ٻڌڻ ۾ اچي پيو. کيڙين جا گجگوڙ، ٽاڙو وارا ٺڪاء ٻڌڻ ۾ اچن پيا. مينهن زورائتو وسي پيو. مرشد فرمائي ٿو، پٽ هي منهنجي ڪانئچ کڻي ڌوئي سڪائي هينئر موٽي آ. هاڻي جي هجي ها هلڪو ڦلڪو مريد ۽ سائين ڪرام ڪمال ٿو ڪري اهڙو مينهن پيو ٿو وسي ان مينهن ۾ ڪانئچ ڌوئندس وري سڪائيندس. چيائين نه مرشد جو حڪم آ. ڪانئچ کڻي ٻاهر نڪتو ته منجهند ٽاڪ نظر آيس. نه ڏينهن نه رات نه ڪو اهي ٿيوڻيون نه گجگوڙيون. ٽاڪ منجهند ڪانئچ مبارڪ ڌوئي صاف ڪري سڪائين. سڪائي وري ڪمري ۾ اندر گهڙيو ته ساڳي اڌ رات مينهن ٻاهر وسي. سبحان الله. عقل چڪرائجي وڃن ٿا. سبحان الله. عقل حيرت ۾ رهجي وڃن ٿا. سبحان الله. هي ڳالهه ڪيئن ٿي؟ بس اها ئي ته ڪرامت آهي. سبحان الله. جيڪڏهن عقل به مڃي، ها سائين. دانا فلسفي به مڃي، سبحان الله. پوء ته ڪرامت ئي نه ٿي. ها سائين. سبحان الله. ڪرامت چئبو ئي انهي کي آهي جيڪا عقلن کي چڪر ڏئي. سبحان الله. سبحان الله. اهي الله وارن جون ڪرامتون هزار قسم آهن. سبحان الله. ولين جي ڪرامتن جا هزار قسم آهن. سبحان الله. الله جنهن کي چاهيندو آ انهي جي هٿ تي ڪرامت جو ظهور ڪرائيندو آ. سبحان الله. جيئن نبين کان معجزا ٿيندا آهن. سبحان الله. تيئن ولين کان ڪرامتون ٿينديون آهن. سبحان الله. نبين جا معجزا برحق، سبحان الله. ولين جون ڪرامتون برحق. سبحان الله. بيشڪ. ڪرامت ۽ معجزو اهي ٻئي هڪڙي ئي قبيلي جون شيون آهن.